المباراة طبعا، شكرا، هذا هو ضروري. مباراة من إدارة المالي بوبو تراوري، ولكن كان من المتوقع أن يفوز المنتخب المغربي قياسا بالكفتين المختلفتين. المنتخب المغربي لم يعد مقنعا، حتى الجماهير المغربية غاضبة بشدة. ما مقنعا وما كاش la finition devant، عندهم l'efficacité ما كاش تانيت. واليوم فريق تنزانيا. تنزاني ما يحشمش بالانهزام تاعو والخروج من الدوره. ادى مقابله في المستوى، tactiquement كان مليح en place، عنده لاعبين عندهم la volonté، وشفنا يلعبوا ب les contres، السرعه في الاستحواذ، يعطيهم الصحه، mais فضيحة تحكيميه، mais كما قال لك. ايدينادو، سقوط ايدينادو بعد التحام مع ادم ماسينا، هل هناك ركلة جزاء؟ شرعيه، ماشي غير لا غبار عليها، ولا كاين فوق ولا غبار عليها، نقولوها كارثه، ضربه جزاء. حبيت نسقسيك، ما نحيو الفار؟ جاب لها ربي الفار هذا نحيوه. الفار ايضا من مالي، الفار ايضا من مالي، الحكم الرئيسي بوبو تراوري وعيسى السي ايضا من مالي، فار. حبيت نقول لك حاجه، الفار هذا يتنحى، انا ليا اليوم الفار ينحوه. تفضل مصطفى. فضيحه. البطولة الوطنيه.